ڏيکاريندو جنهن ۾ وزن هوندو، جنهن ۾ طاقت هوندي. جهڙو تهڙو ماڻهو ته ڪونه ڏيکاريندو نه. ان ڪري اسان کي اميد آهي ته هي شھر جيڪي آهن، فولاد فقير جيڪو شھر هو، اهو معنيٰ هڪڙو وڏو بزرگ هو ۽ الله جو ولي هو، جنهن محبت جو پيغام ڏنو. ٻيو مانڌل شھر هاري اڳواڻ هو گهوٽڪيء جو، ان هن سڄي سماج لا، هارين لا، مسڪينن لا هتي جنگ ڪئي، وڙهيو. اسين انهن جو پيغام کڻي آيا آهيون. مون سان گڏ جسقم جو اڳواڻ آهي، جنهن کي سجاد خان قريشي، بشير خان قريشي جي پارٽيء جو آهي ۽ سائين ۽ شڪور ناز صاحب سنڌ يونائيٽيڊ پارٽي سائين جلال شاهه پارٽيء جو. اسين سڀ ان لاء نڪتل آهيون ته سنڌ ۾ محبت هجي، ٻڌي هجي، ڀائيچارو هجي ۽ اسان جون نفرتون نه هجن. ان نفرتن جي نانگن کي مارڻ لاء توهان وٽ هي جهوليون به کڻي آيا آهيون، قرآن به کڻي آيا آهيون، سيد به وٺي آيا آهيون، هي سڀ بزرگ اوتر ڏاڙهين وارا، ٽوپين وارا، پٽڪن وارا وٺي آيا آهيون ته وڙهڻ مان ڪو به ڪجهه ڪونهي. ٺاهه هر شيء جو آهي. ڀلي سئو مڙس ماري ڇڏيو، 400 مڙس ماري ڇڏيو، وري به ته فيصلو ٿيندو نه. جنگيون ٿينديون آهن، جنگين ۾ ڪيترا ماڻهو مرندا آهن، وري به انهن ۾ فيصلو ٿيندو آهي. ان ڪري اسان مري صاحب ڏي وياسين، اسان انهن اسان کي تمام وڏي عزت ڏني، موٽ ڏني ته بابا اسين پاڻ ۾ صلاح ڪريون ۽ اسين فيصلو ڪنداسين. اسين وري شھر صاحبن ڏي وياسين، انهن جو ڇوڪرو ويٺو هو، چي ڀاء منهنجو هيڏانهن آهي فارم تي، سو اسان جو ڪنهن سان به واسطو ڪونهي، اسان توهان سان ڪڏهن مليا به ڪونه آهيون، نه ڪو هنن سان مليا آهيون نه ڪو مرن سان مليا آهيون، پر اسان کي جيڪو درد آهي اهو ڌرتيء جو درد آهي، وطن جو درد آهي، هنن ماڻهن جو درد آهي، ماروئڙن جو درد آهي. ايئن نه مارن ريت، جي سون مٽائين سون تي، اچي عمر ڪوٽ ۾ آئون ڪندس ڪانه پريت، پکن جي پريت آ ماڻهن سين وک. ته هي جيڪي زمينون آهن سڀ هتي پيون هونديون، سڀ ماڻهو هليا ويندا. بهادر شاهه ظفر جڏهن دهليء ۾ اٿندو هو ته سڄي دهلي اٿي پيندي. جڏهن حڪومت ويس پنڻ شروع ڪئي ته هڪڙو ٽڪو ڪونهي. ته اهو آهي پاور ۽ ان جو شيء. ان ڪري پاور ڪڏهن ڪڏهن ماڻهو وٽ ويندو آهي. صدام حسين شهپرن کي ٺهرائڻ لاء ماڻهو گهرائيندو هو. ڪپڙن لاء الائي ڪٿان گهرائيندو هو. پڇاڙيء جڏهن آمريڪي فوج ٻڌل ته هنن کي چي مون کي صابڻ ۽ پاڻي ڏيو ته آئون ڪپڙا ڌوئان. ان ڪري قدرت جو جيڪو آهي نه رب سائين چئي ٿو ته انصاف ڪيو، فيصلو ڪيو، ٻڌي ڪيو، اتحاد ڪيو، مساوات ڪيو، ڀائيچارو ڪيو. ان ڪري اسين سڀ توهان وٽ ميڙ ٿي آيا آهيون، هنن دوستن ڏي ميڙ ٿي ويا آهيون ته هي شيون ختم ڪيو، اتحاد ڪيو، ٻڌي ڪيو ۽ پرچاء ڪيو جيئن هيء جيڪو سنڌ مان جيڪو بدامني آهي، جيڪو هڪڙو ڪدورت آهي، ڪينو آهي، اهو ختم ٿئي. اهي سڀ دوست توهان وٽ آيا آهن ته اميد آهي ته توهان اسان کي اها موٽ ڏيندؤ ۽ اسان کي اها ڇو ته ويٺي جني وڍ ڏکندو ڏور ٿئي، تن تڏي سين ڪٽ اوڏا ڏي پکڙا. ان ڪري محبت جا ماڻهو آهيو، محبتي ماڻهو آهيو ۽ ڏاهري ته سدائين پيار ۽ محبت وارا رهيا. انهن جي شفقت رهي آهي. سدائين سنڌ ۾ انهن جو هڪڙو رول رهيو آهي. ان ڪري توهان وٽ آيا آهيون ۽ شھر ته ٻڌائڻ ۾ اولياء آهن، فولاد فقير شھر جو اولاد آهن، هاري اڳواڻ جا پٽ آهن، اهي هوڏانهن مري آهن، اهي سردار خير بخش مري ۽ جيڪو شهيد جيڪو بالاچ مري ۽ جنرل شيرو مري جيڪي هن ڌرتيء تي آيا ها، هتي اسان سان هتي اسان جي مسئلن لاء به هو اٿيا ها، اهي سڀ ماڻهو اهڙا آهيون محبتي ماڻهو آهيون ته ان ڪري اسان سڀ آيا آهيون توهان وٽ ته هي جيڪو امن جو قافلو آهي، هي جيڪو ميڙ منٿ جو قافلو آهي، ان کي توهان عزت ڏيندؤ ۽ سڀ پاڻ ۾ کير کنڊ ٿيندؤ ۽ هتي محبت جا ۽ پيار جا امن جا گيت ڳائينداسين ۽ سڄي سنڌ مان هي نفرتن جو نانء ختم ٿيندو.